بسم الله الرحمن الرحيم. बस ठीक सही है, बस जज़ाक। السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إلا تنصروه فقد نصره الله إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا. قال النبي صلى الله عليه وسلم: أصحابي كالنجوم بأيهم اقتديتم اهتديتم. وقد قال عليه الصلاة والسلام: إذا رأيتم الذين يسبون أصحابي فقولوا لعنة الله على شركم. وقد قال عليه الصلاة والسلام: الله الله في أصحابي لا تتخذوهم غرضا من بعدي فمن أحبهم فبحبي أحبهم ومن أبغضهم فببغضي أبغضهم. وقد قال عليه الصلاة والسلام: أرحم أمتي بأمتي أبو بكر وأشدهم في أمر الله عمر وأصدقهم حياء. عن عثمان وأقضاهم علي. وقد قال عليه الصلاة والسلام أفضل البشر بعد الأنبياء أبا بكر الصديق أو كما قال النبي صلى الله عليه وسلم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سڀئي ساٿي دل جي محبت سان بآواز بلند درود شريف پڙهو. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قابل صد احترام علماء کرام، انتهائي ذي وقار ساٿيو، منهنجا محترم دوستو، ڀائرو ۽ بزرگو، توهان اسان جي هن ڳوٺ بهاول خان مغيري جي اندر هن عظيم الشان سيرت النبي صلي الله عليه وسلم جلسي ۾ برادران اسلام محترم سڪندر علي مغيري صاحب ۽ محترم محمد موسيٰ ڪلهوڙو صاحبان جن جي دعوت تي الله جي پاڪ قرآن جي محفل ۾ يقيناً محض الله رب العزت کي راضي ڪرڻ جي نيت سان گڏ ٿيا آهيون. دعا آهي ته الله تبارڪ و تعالي توهان ۽ اسان جي هن حاضريء کي منظور و مقبول فرمائي. وقت انتهائي مختصر آ، عصر جي نماز جو وقت ٿي ويو آ، سفر به ڪرڻو آ. اوهان به صبح کان جلسي ۾ موجود هو، الله جو پاڪ قرآن اوهان ٻڌو آ، مختلف عالمن اوهان کي پنهنجي پنهنجي انداز ۾ الله جو پاڪ قرآن سمجهايو. مان به مختصر وقت ۾ ٻه چار ڳالهيون عرض ڪيان ٿو، دعا آهي الله تبارڪ و تعالي مون کي صحيح سمجهائڻ، اوهان کي صحيح سمجهڻ، اسان سڀني کي تمام ڳالهين جي مٿان عمل ڪرڻ جي توفيق نصيب فرمائي. جمادي الثاني جو مهينو جاري ۽ ساري آهي. ۽ يقيناً اوهان کي علم آهي ته 22 جمادي الثاني تي امير المؤمنين خليفة المسلمين خليفه بلا فصل سهره پيمبر محافظ ختم نبوت سيدنا ابو بڪر صديق رضي الله تعالي عنه جي وفات ٿي آ. مسلمانو اهو جناب ابو بڪر صديق جنهن سڀ کان پهريان مديني جي مير جي هٿن تي بيعت ڪري آمنه جي لال جي غلامي کي قبول ڪيو هو. جڏهن مان ڪتابن جو مطالعو ٿو ڪيان، مون کي نظر ٿو اچي ته مڪي جي سرزمين هي. ان مڪي جي سرزمين تي هڪڙو محلو هو، هڪڙو پاڙو هو. جيڪو پاڙو تاجرن جو پاڙو سڏبو هو، جيئن قمبر آ، قمبر ۾ ريشم گلي به هوندي، شاهي بازار به هوندي. پوء اوهان کي علم آ ته ان ريشم گلي جي اندر، ان شاهي بازار جي اندر ڪاروباري ماڻهو رهندا آهن، واپاري ماڻهو رهندا آهن، تاجر ماڻهو رهندا آهن، انهن جا دڪان آهن، انهن جو ڪاروبار آ. بلڪل ائين ئي مڪي جي سرزمين تي هڪڙو محلو هو. ان محلي جو نالو هو، هي تاجرن جو محلو آ، واپارين جو محلو آ، مالدارن جو محلو آ. ان تاجرن جي محلي جي اندر ڪافي تاجرن جا گهر ها، انهن ۾ هڪڙو گهر جناب ابوبڪر صديق جو به هو ته هڪڙو گهر اما خديجة الڪبريٰ رضي الله تعالٰي عنها جو به هو. اوهان جاڳو ٿا نه؟ جيڪا ڳالهه دل کي لڳي ته پوء سبحان الله چئجو. ڇو ته مان چوان ٿو ڪجهه نيڪيون توهان به پيا ڪمايو، ڪجهه مان تقرير ڪيان، ڪجهه توهان ڪيو ته حساب ڪتاب برابر ٿئي، منهنجو احساس به ٿئيو. ٻه بيان ڪري آيو آهيان، ٽيون ڪيان ٿو، چوٿون اڃا اڳتي آهي، اوهان انتظار ۾ بيٺا آهن ساٿي. هاڻي توهان کان ڪجهه ته بيان ڪرايان. محبت سان ويٺا هو نه ڀا. ٿڪيا هو ته دعا گهرون. جيڪا جيڪا ٿڪجي پيا هو پنهنجا ٻئي هٿ فضا ۾ ته بلند ڪيو ڀا. ويٺا به هوش ۾ هو ماشاءالله. پر جيڪا محبت سان ويٺا هو محبت سان نه چئو سبحان الله. ماري توجه ڪجو. جڏهن منهنجي سائين جو اما خديجة الڪبريٰ رضي الله تعالٰي عنها سان نڪاح ٿيو، شادي ٿي، سائين جن اما خديجه جي گهر شفٽ ٿي آيا، پاڙي ۾ حضرت ابوبڪر صديق جو گهر هو، جڏهن منهنجي سائين جي جناب صديق اڪبر سان پهرين ملاقات ٿي. توجه آهي نه ڀاء؟ دنيا جا ٻه انسان هوندا آهن. پهرين ملاقات ٿيندي آ، جيڪڏهن انهن جون طبيعتون ملي ويون، طبيعتون ميچ ٿي ويون، پوء ٻئي ڏينهن تي ٻي ملاقات ڪندا، ٽئين ڏينهن تي ٽين ملاقات ڪندا، پنجين ڏينهن تي پنجين ملاقات ڪندا، پنجين ملاقات کان پوء بابا اها دوستيء ۾ تبديل ٿي ويندي، دوستي ياريء ۾ تبديل ٿي ويندي، ياري وفاداريء ۾ تبديل ٿي ويندي، جان نثاريء ۾ تبديل ٿي ويندي، پوء اهي هڪ ٻئي جا رازدان بڻجي ويندا، گهاٽا يار بڻجي ويندا. بابا توجه آهي نه؟ ها. واري توجه ڪجانء. ڪتابن ۾ اچي ٿو منهنجي سائين جي سهڻي ابوبڪر صديق سان ملاقات ٿي پهرين ملاقات ۾ ئي طبيعتون ملڻ لڳيون. منهنجي سائين جي طبيعت جناب صديق اڪبر سان. جناب صديق اڪبر جي طبيعت آمنه جي لال سان ملڻ لڳي. واري توجه ڪجانء. رب ڪلام مقدس ۾ آواز ڏنو بسم الله الرحمن الرحيم. إلا تنصروه فقد نصره الله. إذ أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار. إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا. الله اڪبر ڪبيرا ڪتابن جي اندر اچي ٿو تاجرن جو محلو آ اما خديجة الڪبريٰ رضي الله تعالي عنها جو گهر اتي موجود سيدنا ابو بڪر صديق رضي الله تعالي عنه جو گهر اتي موجود جڏهن منهنجي سائين جو اما خديجة الڪبريٰ رضي الله تعالي عنها سان نڪاح ٿيو مديني جو مير شفٽ ٿي آيو. ماڏي توجه ڪجانء، مديني جي مير جي جناب ابوبڪر صديق سان پهرين ملاقات ٿي. ملاقات ۾ طبيعتون ملڻ لڳيون، طبيعتون پاڻ ۾ ميچ ٿيڻ لڳيون. الله اڪبر ڪبيرا، ڪتابن جي اندر اچي ٿو، مديني جي مير کي بتن جي عبادت ڪونه وڻندي هئي، بتن جو سجدو ڪونه وڻندو هو ته جناب ابوبڪر صديق کي به بتن جي عبادت ڪونه وڻندي هئي، بتن جو سجدو ڪونه وڻندو هو. الله اڪبر ڪبيرا، مديني جي مير کي مڪي جا مشرڪ پنهنجون نياڻيون زمين ۾ زنده درگور ڪندا ها، دفن ڪندا ها، منهنجي سائين کي اهو عمل ڪونه وڻندو هو. جناب ابوبڪر صديق کي به اهو عمل ڪونه وڻندو هو. مڪي جا مشرڪ شراب پيئندا ها، شراب واپرائيندا ها، مديني جي مير کي اهو عمل ڪونه وڻندو هو. جناب ابوبڪر صديق کي به اهو عمل ڪونه وڻندو هو. الله اڪبر ڪبيرا اهي طبيعتون ملڻ لڳيون، عادتون ميچ ٿيڻ لڳيون، جڏهن رب جي طرف کان قرآن جي وحي آئي، او منهنجا محبوب تون مان الله جو آخري نبي آ، تون مان الله جو آخري رسول آ، او منهنجا محبوب هاڻي نبوت جا دروازا بند ٿي ويا، رسالت جا دروازا بند ٿي ويا، منهنجا محبوب هاڻي پنهنجي امت کي مان الله جو پيغام ٻڌاء، پنهنجي امت کي ٻڌاء، هي بت سجدي جي لائق ناهن، بت عبادت جي لائق ناهن، بت حاجت روا ناهن، بت مشڪل ڪشا ناهن. الله اڪبر جڏهن رب جي طرف کان حڪم آيو، منهنجي سائين کي دل ۾ خيال آيو، ابوبڪر وڏو بردبار آ، ابوبڪر وڏو مدبر انسان آ، ابوبڪر وڏو داناء انسان آ، ابوبڪر وڏي فهم وارو انسان آ. منهنجي سائين کي خيال آيو، سڀ کان پهريان دعوت ابوبڪر صديق کي ڇو نه ڏيان؟ الله اڪبر ڪبيرا، مديني جو مير، آمنه جو لال، هي نبين جو سردار نبي، رسولن جو پڳدار نبي، ڪائنات جو مهدار نبي، الله جو دلبر، نبين جو افسر، شافع محشر، ساقي ڪوثر، اي بلند و بالا قدر، اي رحمت جو سمندر، مديني جو مير، جناب صديق اڪبر جي خدمت ۾ آيو، او ابوبڪر لا اله الا الله، ابوبڪر لات سجدي جي لائق ناهي، منات سجدي جي لائق ناهي، عزيٰ سجدي جي لائق ناهي، هبل سجدي جي لائق ناهي، سج سجدي جي لائق ناهي، چنڊ سجدي جي لائق ناهي، تارا سجدي جي لائق ناهن، لا اله الا الله، ابوبڪر عبادت جي لائق اڪيلو الله آ، حاجت روا اڪيلو الله آ، مشڪل ڪشا اڪيلو الله آ، هر جڳهه موجود اڪيلو الله آ، واجب الوجود اڪيلو الله آ، علام الغيوب اڪيلو الله آ، لا اله الا الله، او ابوبڪر سج کي روشني ڏيڻ وارو اڪيلو الله، چنڊ کي چانڊوڪي ڏيڻ وارو اڪيلو الله، ستارن کي نور ڏيڻ وارو اڪيلو الله، هوائن کي خلقڻ وارو اڪيلو الله، سمنڊن کي خلقڻ وارو اڪيلو الله، دريائن کي خلقڻ وارو اڪيلو الله، جانورن کي خلقڻ وارو اڪيلو الله، پکين کي خلقڻ وارو اڪيلو الله، لا اله الا الله، او ابوبڪر انسانن کي خلقڻ وارو اڪيلو الله، جنن کي خلقڻ وارو اڪيلو الله، فرشتن کي خلقڻ وارو اڪيلو الله، لا اله الا الله، ابوبڪر عزتن جو مالڪ اڪيلو الله، ذلتن جو مالڪ اڪيلو الله، رزق روٽيء جو مالڪ اڪيلو الله، لا اله الا الله، ابوبڪر زندگيء جو مالڪ اڪيلو الله، موت جو مالڪ اڪيلو الله، جنت جو مالڪ اڪيلو الله، جهنم جو مالڪ اڪيلو الله، لا اله الا الله محمد رسول الله. نعري تڪبير نعري تڪبير شان مصطفيٰ شان صحابه نعري تڪبير. لا اله الا الله محمد رسول وقت ڏاڍو مختصر آ مان بلڪل شارٽ ڪٽ چوندو آهيان مالي توجه ڪجانء لا اله الا الله محمد رسول الله ابوبڪر سجدو الله جو ڪرڻو آ عبادت الله جي حاجت روا اهو آ مشڪل ڪشا اهو آ هر جڳهه موجود اهو آ ابوبڪر مان محمد ڪريم الله جو آخري نبي ۽ رسول هان. سبحان الله چوندين ته ٻڌائيندومانء. ابوبڪر مان محمد ڪريم رب جو آخري نبي ۽ رسول هان. دنيا جي اندر توهان ڪنهن کي چوندؤ ڪنهن بريلوي کي دعوت ڏيندؤ بابا ديوبندي ٿي دوست هجي توهان جو. ها سائين ڪنهن شيعي کي دعوت ڏيندؤ بابا موحد ٿي ديوبندي ٿي. چوندو سائين ڪيڏو به گهاٽو يار هجي مون کي ٿورو ڇڏ ته مان ٿورو سروي ڪيان، ٿورو مشورو ڪيان، ٿورو مطالعو ڪيان، ٿورو قرآن پڙهان، پنهنجا ڪتاب پڙهان، توهان جا ڪتاب پڙهان، مون کي خبر پئي، مون کي 24 ڪلاڪ ڇڏ، ٻه ڏينهن ڇڏ، اٺ ڏينهن ڇڏ، 10 ڏينهن ڇڏ، مهينو ڇڏ، يار حالي ڇڏ ٿورو مان ڏسان، حالي توجه ڪجانء. ڪتابن ۾ اچي ٿو جڏهن منهنجي سائين جناب صديق اڪبر کي دين جي دعوت ڏني. سهڻي ابوبڪر صديق اهو نه چيو سائين مون کي مهينو ڇڏ، اٺ ڏينهن ڇڏ، سائين مون کي 24 ڪلاڪ ڇڏ، نه نه ائين نه چئي سائين مون کي هڪ ڪلاڪ ڇڏ، مان ٿورو سوچان، ٿورو غور ويچار ڪيان، ٿورو ذهن ويڙهايان، ٿورو مطالعو ڪيان، نه نه مان قربان وڃان جناب صديق اڪبر جي شان تان. منهنجي سائين فرمايو لا اله الا الله محمد رسول الله. جناب صديق اڪبر به فرمايو لا اله الا الله محمد رسول الله. واه ابوبڪر صديق تنهنجي عظمتن جو ڪير مقابلو ڪندو؟ پوء مون کي چوڻ ڏي نه، جنهن سڀ کان پهريان مديني جي مير جي هٿن تي بيعت ڪئي، جناب صديق اڪبر، جنهن سڀ کان پهريان آمنه جي لال جي غلامي قبول ڪئي، جناب صديق اڪبر، جنهن سڀ کان پهريان منهنجي سائين جي مٿان ڪلمو پڙهيو، جناب صديق اڪبر، جيڪو سڀ کان پهريان منهنجي سائين جو مريد بڻيو، جناب صديق اڪبر، جيڪو سڀ کان پهريان آمنه جي لال جو مقتدي بڻيو، جناب صديق اڪبر، جيڪو سڀ کان پهريان منهنجي سائين جو شاگرد بڻيو، جناب صديق اڪبر، جنهن سڀ کان پهريان معراج جي واقعي جي تصديق ڪئي، جناب صديق اڪبر، جنهن سڀ کان پهريان ڪعبة الله جي دروازي تي بيهي ڪري الله جي پاڪ قرآن جي تلاوت ڪئي، جناب صديق اڪبر، هجرت واري رات جنهن جي دروازي تي نبوت پاڻ هلي آئي هئي، جناب ابوبڪر صديق. نعرہ تکبیر شان ابوبکر صدیق مصطفیٰ کا ہم سفر مصطفیٰ کا ہم سفر. نعرو هڻو به مجاهدن وانگر، نعري جو جواب به مجاهدن وانگر ڏيو. نعرہ تکبیر شان مصطفیٰ نعرہ تکبیر. پوء مان هيئن چوان نه. جس کو صديق هي خود خدا ني ڪها. وقت ڀڄندو ٿو وڃي توهان ڏاڍا ٿڪيل آهيو بابا. جس کو صديق هي خود خدا ني ڪها. اور صديق هي مصطفيٰ ني ڪها. جس کو صديق هي خود خدا ني ڪها. اور صديق هي مصطفيٰ ني ڪها. اور صديق هي مرتضيٰ ني ڪها. يون هي صديق سب اولياء ني ڪها. مين ڀي ڪهتا هون صديق صديق هي. جو نه ماني صديق کو وہ زنديق هي زنديق هي. نعرہ تکبیر شان ابوبڪر صديق ابوبڪر صديق جي گستاخن تي صحابه جي گستاخن تي نعرہ تڪبير. پوء مان پنهنجي ذوق ۾ هيئن چوان. نبوت سهڻي ابوبڪر صديق جي دروازي تي. ابا توجه آهي نه ڳالهه کي سمجهجانء. نبوت جناب صديق اڪبر جي دروازي تي. الله اڪبر ڪبيرا تون گهر ۾ هجين تنهنجي گهر جو دروازو کڙڪي. کڙڪندو آهي نه دروازو ها سائين. پر ڪو کڙڪائيندو ائين آرام سان، ڪو ٽس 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 ٽس. ها سائين، هر ڪنهن جي کڙڪائڻ جا اسٽائل پنهنجا آهن. ڪڏهن ڪڏهن دروازو کڙڪندو آهي جو خبر به نه پوندي آهي، ڪڏهن ائين کڙڪندو آهي جو همراهه کٽ تان نڪرندو آهي ته الله خير ڪري ڪير آيو آهي دروازي تي. ها سائين، هڪڙي جڳهه تي مان تقرير پيو ڪيان، پنهنجي ذوق ۾ هيم، صفا ائين لڳو پيو هيم، لائوڊ ۾ پورا ٽائيٽ فرسٽ ڪلاس هلن پيا، مهل به نه هئي نعري جي. الائي ڪهڙا ورا ويٺو هو بابا وچ معنيٰ ان وار جي وچ ۾ جو هيئن جو نعرو هنئي ته مان پاڻ ڇرڪ نڪري آيم خير الله خير ڪري بابا. ها سائين. سو ڪڏهن ڪڏهن مس ڪال اچي وينديون آهن بابا هوشياري سان ويهندا ڪيو. ها مالي توجه ڪر. تنهنجي گهر جو دروازو کڙڪي. ڪو شخص اٿندو دروازي تي ايندو ڏسان دروازي تي ڪير آ. جڏهن تون دروازي تي ايندين اندران ڪو پڇندو، ڪو ڀاء پڇندو، ڪو ابو پڇندو، ڪا امان پڇندي، ڪا نياڻي پڇندي ٻچا دروازي تي ڪير آ؟ تون جواب ڏيندين دروازي تي امان منهنجو دوست آيو آ، ساٿي آيو آ. دروازي تي پيارو آيو آ، رهبر آيو آ، رهنما آيو آ. امان دروازي تي استاد آيو آ، ابو آيو آ، ڏاڏو آيو آ، نانو آيو آ. دروازي تي ڪير آ؟ امان دروازي تي سوٽ آيو آ، ماروٽ آيو آ. امان دروازي تي پڦاٽ آيو آ. تنهنجو دروازو کڙڪيو، پڇڻ وارو پڇندو، دروازي تي ڪير آ؟ تون جواب ڏيندين، دروازي تي مرشد آيو آ، مربي آيو آ. الله اڪبر ڪبيرا، جملي کي ضايع نه ڪجانء. مان پنهنجي ذوق ۾ هيئن چوندو هان، هجرت واري رات جڏهن جناب صديق اڪبر جي دروازي تي آمنه جو لال آيو، منهنجي سائين دروازي کي کڙڪايو، واه ابوبڪر صديق، تنهنجي عظمتن جو ڪير مقابلو ڪندو؟ واه ابوبڪر صديق، تنهنجي فضيلتن جو ڪير مقابلو ڪندو؟ جناب صديق اڪبر اٿيو، دروازي تي آيو، ڪنڊي لاٿئي، دروازي کي کوليئي، ڇا ٿو ڏسي دروازي تي آمنه جو لال آ، مٺڙو محمد ڪريم آ، الله اڪبر ڪبيرا. مان پنهنجي ذوق ۾ هيئن چوندو هان، اندران ڪنهن پڇڻ واري پڇا ڪئي هوندي، ابوبڪر دروازي تي ڪير آ؟ جناب صديق اڪبر جواب ڏنو هوندو، دروازي تي آقا آهي، دروازي تي رهبر آ، دروازي تي رهنما آهي. ابوبڪر دروازي تي ڪير آ؟ دروازي تي منهنجو مرشد آ، دروازي تي منهنجو استاد آ، دروازي تي منهنجو امام آ. پڇڻ واري پڇيو هوندو، ابوبڪر دروازي تي ڪير آ؟ جناب صديق اڪبر جواب ڏنو هوندو، دروازي تي محمد آ، احمد آ، حامد آ، محمود آ. ابوبڪر دروازي تي ڪير آ؟ جناب صديق اڪبر جواب ڏنو هوندو، دروازي تي مزمل آ، مدثر آ، طه آهي، ياسين آ. ابوبڪر دروازي تي ڪير آ؟ جناب صديق اڪبر جواب ڏنو هوندو، دروازي تي منهنجو آقا آهي، دروازي تي امام الانبياء آهي، خاتم الانبياء آهي، خاتم الرسل آ، شافع روز جزا آهي. پڇڻ واري پڇيو هوندو، ابوبڪر دروازي تي ڪير آ؟ جناب صديق اڪبر جواب ڏنو هوندو، دروازي تي نبين جو سردار آ، رسولن جو پڳدار آ، ڪائنات جو مهدار آ، الله جو دلبر آ، نبين جو افسر آ، شافع محشر آ، ساقي ڪوثر آ، بلند و بالا قدر آ، دروازي تي ڪير آ، رحمتن جو سمندر آ، الله اڪبر ڪبير آ، واه ابوبڪر صديق تنهنجي شان جو ڪير مقابلو ڪندو، او بهاول خان مغيريء وارا جملي کي ضايع نه ڪجانء، تنهنجي در تي تنهنجو استاد ايندو آ، تنهنجي در تي تنهنجو پير ايندو آ، تنهنجي در تي تنهنجو فقير ايندو آ، تنهنجي در تي تنهنجو مرشد ايندو آ، وڏا پل ڏيندو آ. جڏهن مرشد آيو آ، گهر رحمتن سان ڀرجي ويو. اڄ پير آيو آ، گهر برڪتن سان ڀرجي ويو. ڏاڍو خوش ٿيندو آ. ان ابوبڪر صديق جي شان جو ڪير مقابلو ڪندو؟ رب محمد جو قسم، جنهن ابوبڪر صديق جي دروازي تي مرشدن جو مرشد آيو هو. نعرہ تڪبير شان ابوبڪر صديق مقام ابوبڪر صديق ڪردار ابوبڪر صديق نعرہ تڪبير. ان ابوبڪر صديق جي عظمتن جو ڪير مقابلو ڪندو؟ جنهن جي دروازي تي استادن جو استاد آيو هو، جنهن جي دروازي تي امامن جو امام آيو هو. او بهاول خان مغيريء وارا جنهن جي دروازي تي نبين جو به سردار آيو هو. ڏاڍا چيو سبحان الله. مان هيئن چوان ابوبڪر صديق ڪي اقوال سي ڦول بنتي هين. ابوبڪر صديق ڪي اقوال سي ڦول بنتي هين. और उनके नक्शे कदम से उसूल बनते हैं। अरे गाफिल, मुझसे अबू बकर सिद्दीक की शान न पूछ, जिनके घर से। अब चवां, कावड़ त न कंदव, नाराज़ न थींदव अबा? मूंखे ॻाल्हि यादि अची वई। ॻाल्हि ॿुधो, किताबनि में अचे थो, अॻे अरबनि वटि हिकिड़ो रुझान हूंदो हो, हिकु रस्म हूंदी हुई, हिकु रवाज हूंदो हो। जंहिं अरब खे जेकॾहिं पंहिंजी घरवारीअ सां, पंहिंजे ज़ाल सां प्यार आहे, मुहबत आहे, जेकॾहिं इन अरब इहा ॻाल्हि ॿाहिरि कंहिंसां कई न, माना उफट मरी वियो। अब ॻाल्हि सम्झो था, इहा बसि मुहबत आहे, ॿाहिरि न आहे करणी मुहबत, दिलि में आहे, खोड़ आहे बसि। मदीने जी सरज़मीन हुई, मस्जिद नबवी हुई, मुंहिंजो साईं मौजूद आहे, सहाबा मौजूद। अमर बिन आस मदीने जे मीर जे ख़िदमत में आयो। "फिदाक अबी व उम्मी या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, साईं, मुंहिंजो अब्बो तव्हां ते क़ुर्बान, मुंहिंजी अम्मा तव्हां ते क़ुर्बान, साईं, नंढड़ो सवाल आहे, जवाब मिलंदो?" साईं, नंढड़ो सवाल आहे, जवाब मिलंदो? मुंहिंजे साईं फरमायो, "अमर, सवाल कर।" "साईं, मूंखे इहो ॿुधायो, तव्हांखे सभ खां वधीक दुनिया में प्यारो केरु आहे?" तवजो आहे न बा? अहादीस मुबारक जा किताब मौजूद आहिनि, तव्हां वञी मुतालो कयो, पर तवजो कजांइ। "साईं, तव्हांखे सभ खां वधीक दुनिया में प्यारो केरु आहे?" मदीने जे मीर फरमायो, "अमर, मां मोहम्मद करीम खे सभ खां वधीक प्यारी आयशा सिद्दीक आहे।" मुंहिंजे साईं जवाब ॾिनो, सहाबा वठिजी विया। नई ॻाल्हि हुई न साईं, अरबनि में ॿाहिरि कढणु रुझान हो, इहो रस्म न हुई। अल्लाहु अकबर, वठिजी विया सहाबा। मुंहिंजो साईं सम्झी वियो, मुंहिंजो साईं त रस्मुनि ऐं रवाजुनि खे टोड़ण आयो हो। हा साईं, मुंहिंजो साईं ॿुधाइण आयो, ज़ाल तव्हांजी नौकरियाणी न आहे, ज़ाल तुंहिंजे ज़िंदगीअ जे सफ़र जो साथी आहे। इन सां प्यार कर, मोहबत कर, इन जी इज़त कर, इन खे ज़लील न कर। अल्लाह जो कसम, हज्जतुल विदा जे मौके ते मदीने जे मीर पंहिंजे ख़ुतबे में घर वारनि जा हक़ में बयान कया हा। मुतालो कयो त तव्हांखे ख़बर पए। ज़ाल वॾी था चऊं, ईअं था सम्झो साईं नौकरियाणी आहे, नौकरियाणी न आहे। अल्लाह जो कसम, मतां चवंदव ज़ाल नौकरियाणी आहे सॼी ज़िंदगी, हाणे हुनखे मोचड़ा हणंदुमि, क़यामत जे ॾिहाड़े रब जी पकड़ खां बची कोन सघंदे। ॻाल्हि सही सीधी अबा, मारे तवजो कजांइ। मुंहिंजी साईं चो, मूंखे सभ खां वधीक प्यारी मुंहिंजी घरवारी आयशा सिद्दीक आहे। यानी मुंहिंजे साईं जवाब ॾिनो, अमर बिन आस फौरन सवाल कयो, "साईं, मुंहिंजो मक़सदु इहो न आहे, मुंहिंजे पुछण जो मक़सदु आहे त मर्दनि में तव्हांखे सभ खां वधीक प्यारो केरु आहे? मर्दनि में तव्हांखे सभ वधीक प्यारो केरु आहे?" यानी अमर बिन आस इहो सवाल कयो, मदीने जे मीर वाह जो जवाब ॾिनो। माने तवजो कजांइ, वाह जो जवाब ॾिनो। मुंहिंजे साईं फरमायो, "मर्दनि में सभ खां वधीक मां मोहम्मद करीम खे प्यारो आयशा जो बाबो आहे।" ॾाढियां त चई ॾे सुभान अल्लाह। साईं जन ईअं बि चई सघनि पिया न, अबू बकर प्यारो, सिद्दीक अकबर प्यारो, अव्वल प्यारो, अफ़ज़ल प्यारो, आला प्यारो। मदीने जे मीर फरमायो, मां मोहम्मद करीम खे मर्दन में सभ खां वधीक प्यारो आयशा जो बाबो अबू बकर सिद्दीक। मुंहिंजे साईं दुनिया वारनि खे पैगाम ॾिनो, आयशा सां बि मोहबत कजांइ, आयशा जी बि इज़त कजांइ, त आयशा जे बाबे अबू बकर सिद्दीक जी बि इज़त कजांइ। चवान, अबू बकर सिद्दीक के अकवाल से फूल बनते हैं और उनके नक्शे कदम से उसूल बनते हैं। अरे गाफिल, मुझसे अबू बकर सिद्दीक की शान न पूछ, जिनके घर से दूल्हा खुद रसूल बनते हैं। परवाने को चिराग, बुलबुल को फूल, बस परवाने को चिराग, बुलबुल को फूल, बस सिद्दीक के लिए है खुदा का रसूल बस। अल्लाह अकबर। आख़िरी ॻाल्हि थो बयान कयां, गौर सां ॿुधजो, मारे तवजो कजांइ। ڪنهن به جڳهه جو با تون فيڪٽري ٿو ٺاهين، تون مل ٿو ٺاهين، تون اوطاق ٿو ٺاهين، تون گهر ٿو ٺاهين، تون مدرسو ٿو ٺاهين، تون مسجد ٿو ٺاهين ابا پوء ان جو بنياد وجهندا هو، جيتريون سرون پيون بنياد ۾ پيون، پوء ان جي مٿان ڊي پي سي هڻندا هو، ڊي پي سي بابا هي ڊي پي سي آ، توجه آهي نه بابا؟ بلڪل هي ڊي پي سي آ، ڪو پڇڻ وارو توهان کان پڇي بابا هن جو بنياد ڪهڙو آ، تون چوندين بابا ڊي پي سي جي هيٺان جيڪي به سرون اهو سڀ بنياد آ، ڊي پي سي کان هيٺان جيڪي به سرون هن اهي سڀ بنياد آ. جملي کي ضايع نه ڪجانء، تنهنجي جڳهه جي ڊي پي سي جي هيٺان جيڪي به سرون اهو بنياد، اسلام جو بنياد حضور جا سوا لک صحابه اٿئي. جملي کي ضايع نه ڪجانء معني توجه ڪجانء. سهڻو ابوبڪر صديق اسلام جو بنياد، جناب فاروق اعظم اسلام جو بنياد، جناب عثمان ذوالنورين اسلام جو بنياد، منهنجو مرشد علي اسلام جو بنياد، سهڻو حسن سهڻو حسين اسلام جو بنياد، حضرت طلحه اسلام جو بنياد، حضرت زبير اسلام جو بنياد، معني توجه ڪجانء، حضرت سعد حضرت سعيد اسلام جو بنياد، حضور جا سمورا صحابه اسلام جو بنياد. پر ڪڏهن ڪڏهن مدرسن ۽ مسجدن وارا ائين ڪندا ئي ڪندا آهن، مدرسي جو بنياد ٿو پئي، مسجد جو بنياد ٿو پئي، پوء ڇا ڪندا، ڪنهن بزرگ کي گهرائيندا، ڪو الله وارو اچي، سائين مهرباني ڪيو تان دعائن جا قدم کڻي اچو جيئن مسجد ۾ برڪت پئي، مدرسي ۾ برڪت پئي، منهنجي گهر ۾ برڪت پئي. پر بزرگ کي گهرائي ڪري، پنهنجي مرشد کي گهرائي ڪري، ڪنهن عالم کي گهرائي ڪري، پنهنجي استاد کي گهرائي ڪري. هڪڙي سر تان انهن کان لڳرائيندا هئا. جيڪو بزرگ آيو، هڪڙي سر ان لڳائي، پوء توهان کان ڪو پڇندو بابا هيء سر ڪنهن لڳائي، هي ڇاهي؟ توکي چوندو هيء سر فلاڻي بزرگ لڳائي، هيء هن مسجد جو سنگ بنياد آ. هن مدرسي جو سنگ بنياد آ. جملي کي ضايع نه ڪجانء، سمورا صحابه اسلام جو بنياد ٿئي پر سهڻو ابوبڪر صديق اسلام جو سنگ بنياد ٿئي. ها هاڻي ڳالهه کي سمجهجانء. سهڻو ابوبڪر صديق توکي ملي ويو سمجهه سمورا صحابه توکي ملي ويا. ابا بنياد واري سر جيڪا تان پهريان پهريان رکرائي ڪو همراهه اچي کوٽي ٻوٽي ان سنگ بنياد واري سر کي ڪڍي سر نڪري آئي. هڪ ڏينهن گذرندو ٻي سر ڪرندي ٻه ڏينهن گذرندا چوٿين سر ڪرندي سر سر جي ڪڍ سر سر جي ڪڍ ڪرنديون ڪرنديون اينديون خبر تڏهن پوندي تو وارو بنگلو اچي الله پناهه ڏي زمين تي ڪرندو اهو ڪڏهن آزمائي نه ڏسجانء ڏکيو عمل آ ڀا اهو سڄو بنگلو اچي زمين تي ڪرندو سر بنياد جي نڪتي بنياد ختم ٿي ويو مسلمانو جيڪڏهن اسلام جي سنگ بنياد کي ڪڍندي سهڻي ابوبڪر صديق کي ڪڍندي رب محمد جو قسم جناب فاروق اعظم ڪونه ملندي جناب عثمان ذوالنورين ڪونه ملندي منهنجو مرشد علي ڪونه ملندي سهڻو حسن حسين ڪونه ملندي حضور جا سمورا صحابه ڪونه ملندي جڏهن حضور جا صحابه نه ملندي آمنه جو لال نه ملندي جڏهن آمنه جو لال نه ملندي ڪائنات جو رب نه ملندي. بهاول خان مغيري وارا جڏهن رب نه ملندوئي جنت جو اميد آسرو نه ڪجانء. توجه آهي نه رب نه ملندوئي جنت جو اميد آسرو نه ڪجانء. سنگ بنياد کي مضبوط ڪر. سهڻو ابوبڪر تنهنجو بڻجي ويو. جناب فاروق اعظم تنهنجو آ. جناب عثمان ذوالنورين تنهنجو آ. منهنجو مرشد علي تنهنجو آ. سهڻو حسن حسين تنهنجو آ. حضور جا صحابه تنهنجا آهن. او بهاول خان مغيري وارا جڏهن حضور جا صحابه تنهنجا رب محمد جو قسم آمنه جو لال تنهنجو آمنه جو لال تنهنجو ڪائنات جو رب تنهنجو. سنڌي ۾ چوندا آهن جيڪڏهن رب تنهنجو جنهن جو رب تنهن جو سڀ جنت جو حقدار بڻجي ويندو. اول ابوبڪر صديق آ، افضل ابوبڪر صديق آ، اعليٰ ابوبڪر صديق آ، احسن ابوبڪر صديق آ، ان سهڻي ابوبڪر صديق جي عزت ڪر، الي مديني جي مير فرمايو هو، دنيا وارو مان محمد ڪريم جي مٿان جنهن جا جيترا احسان ها، مان محمد ڪريم لاهيون ٿو وڃان، منهنجي ابوبڪر جا مان محمد ڪريم جي مٿان تمام وڏا احسان آهن، دنيا وارو منهنجي ابوبڪر جا احسان قيامت جي ڏهاڙي مان محمد ڪريم جو الله پاڻ لاهيندو، اڄ مون سان واعدو ڪيو ته انشاء الله اڄ کان پوء آل محمد جي عزت ڪندؤ. آهي ڪو انشاء الله چوڻ وارو؟ اڄ کان پوء اصحاب محمد جي عزت ڪندؤ. اڄ کان پوء اهل بيت محمد جي عزت ڪندؤ. ۽ صحابه جي محبت جي صدقي اڄ مون سان واعدو ڪر انشاء الله اڄ کان پوء حق جي عالمن جي به عزت ڪندؤ. عالمن جو ادب ڪندؤ، عالمن جو احترام ڪندؤ، شل الله تبارڪ و تعالي توهان اسان کي صحابه سان حقيقي پيار ۽ محبت ڪرڻ جي توفيق نصيب فرمائي، صحابه جي نقش قدم تي توهان اسان کي پنهنجي زندگي گذارڻ جي توفيق نصيب فرمائي، الله تبارڪ و تعالي توهان اسان سڀني کي حق جي عالمن جو ساٿ نڀائڻ جي توفيق نصيب فرمائي، حق جي عالمن جو ادب ۽ احترام ڪرڻ جي توفيق نصيب فرمائي، مان جيڪو چيم الله تبارڪ و تعالي منظور و مقبول فرمائي. زندگي باقي ملاقات باقي وآخر دعوانا ان الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم أنت السلام ومنك السلام، تباركت يا ذا الجلال والإكرام. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. منهنجا ڪريم الله تنهنجن جن ٻانهن محنت ڪئي هن پروگرام کي سجايو پنهنجن ٻانهن جي محنت کي قبول فرما. يا الله سائين جيڪا تنهنجا ٻانها قرآن ٻڌڻ جي نيت سان هن عظيم الشان جلسي ۾ آيا پنهنجن ٻانهن جي حاضري کي قبول فرما. اسان سڀني جي غلطين ۽ گناهن کي معاف فرما. صغيرا ڪبيرا گناهه معاف فرما. ظاهري مخفي گناهه معاف فرما. يا الله اسان جي حال تي رحم فرما. اسان جي ابي امڙ جي حال تي رحم فرما. اسان جي ڀائرن ڀينرن جي حال تي رحم فرما. اسان جي ٻچن ٻارن جي حال تي رحم فرما. يا الله اسان سڀني کي پنجن وقتن جو نمازي بڻا. يا الله سائين نماز با جماعت نصيب فرما. يا الله سائين صبح جي پهرن ۾ شام جي پهرن ۾ قرآن پاڪ جي تلاوت نصيب فرما. يا الله سائين حرمين شريفين جي حفاظت فرما. مسجد اقصيٰ بيت المقدس جي حفاظت فرما. مدارس ۽ مساجد جي حفاظت فرما. عالمن ۽ طالبن جي حفاظت فرما. يا الله پوري دنيا جي مظلوم مسلمانن جي حفاظت فرما. يا الله سائين هن دعا ۾ جيڪا تنهنجا ٻانها شريڪ هن سڀني جي حلال روزي ۾ برڪت نصيب فرما. اسان سڀني کي حرام خوري کان بچا، ضلالت ۽ گمراهي کان بچا. يا الله سائين جيڪا تنهنجا ٻانها جيڪي تنهنجون ٻانهيون بيمار هن سڀني کي شفاء ڪامله عاجله مستمره عطا فرما. درد مندن جي دردن کي دور فرما، پريشان حال ٻانهن جي پريشانين کي دور فرما. منهنجا ڪريم رب! هن دعا ۾ جيڪا تنهنجا ٻانها شريڪ هن، انهن جا جيڪي مٽ مائٽ، عزيز قريب رشتيدار هن فاني جهان کي ڇڏي ويا هن، يا الله سڀني جي مغفرت فرما، سڀني کي جنت ۾ اعليٰ مقام عطا فرما. يا الله اسان سڀني کي آخرت جو فڪر ۽ آخرت جي تياري ڪرڻ جي توفيق نصيب فرما. يا الله اسان سڀني کي موت جي سختي کان بچاء، قبر جي سختي کان بچاء، قيامت جي سختي کان بچاء، يا الله جهنم جي عذاب کان بچاء، يا الله جهنم جي عذاب کان بچاء، يا الله جهنم جي عذاب کان بچاء، يا الله سائين ڪلمي جي زندگي ۽ ڪلمي تي موت عطا فرما، ايمان جي زندگي ۽ ايمان تي موت عطا فرما، قيامت جي ڏهاڙي پنهنجي محبوب مديني جي مير آمنه جي لال جي شفاعت نصيب فرما، يا الله سائين جن جي هٿن مبارڪن سان حوض ڪوثر جا جام نصيب فرما، يا الله جيڪو گهري سگهيا هون اهو به عطا فرما، جيڪو نه گهري سگهيا هون پنهنجي رحمت جي صدقي پي گهريو عطا فرما، يا الله اسان جي خالي هٿن کي پنهنجي نور سان منور فرما، يا الله اسان جي خالي جهولي کي پنهنجي رحمت سان منور فرما. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه. وسلم.